ڪوٽ غلام محمد ٿاڻي جي پوليس پاران شهري امير معاويه قائمخاني تي منشيات گهٽڪو وڪرو ڪرڻ جو ڪوڙو ڪيس داخل ڪرڻ خلاف سوين شهرين پريس ڪلب ڪوٽ غلام محمد آڏو احتجاجي مظاهرو ڪري شاهه لطيف چوڪ تي ڌرڻو هڻي روڊ بلاڪ ڪري ڇڏيو ۽ پوليس خلاف شديد نعريبازي ڪئي. ان موقعي تي احتجاج ڪندڙ شهرين سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي چيو ته. مون امير معاويه تي جيڪي اڄ ايف I R ڪاٽي وئي آهي منشيات جي باري ۾ هي بلڪل قطعن ڪوڙي آهي ۽ بلڪل ڪوڙي آهي هن مان محسوس ٿئي ٿو ته هي ڪو ان جو فرمائشي پروگرام هلايو ويو آهي. اور ڊي I جي سي يهي مطالبه هي ڪي جو اس وقت ايف I R ڪي اندر ڪانسٽيبل سي لي ڪي اي ايس I تڪ جو جو شواهد هين جو جو ڪهه رهي هين ڪي هم ني اپني آنکون سي ديکها هي نشاندهي ڪي هي ان سب ڪو بلائي ان پي ايڪشن لي ڪيونڪه ڪل هم لوگ ڪوئي جمس آباد ۾ ٿا هي نهين. ماڻهن کان برداشت ڪونه ٿو ٿئي، انهي ڪاوڙ، انهي باهه ۾ سياسي انتقامي ڪارروائي ۽ ڪجهه ٻين عناصرن جي ذريعي هي ايف I R ڪوڙي ڪٽائي وئي آهي، ان جي اسين پرزور مذمت ڪيون ٿا. احتجاج ڪندڙ شهرين I G Sindh, S S P Mirpurkhas, D I G Mirpurkhas کان اپيل ڪندي گهر ڪئي ته واقعي جو نوٽيس وٺي امير معاويه قائم خاني تي منشيات گهٽڪو وڪرو ڪرڻ جي ڪوڙي ايف I R خارج ڪئي وڃي. ڪئميرا مين شاهه علي خاصخيلي، حسن قائم خاني سان گڏ Javed Kalro, Sindh T V news, Kot Ghulam Muhammad.